Alors, la maison retomba dans le silence بالليل كل شيء يعني ولا الصمت في الدار. Je me sentis حسيت je sortis ma boîte خرجت العلبة العجيبة ديالي la boîte à merveille la vidé sur un coin de matelas خويت داكشي اللي فيها فواحد القنت ديال الفراش regardez un à un mes objets وبديت كنشوف حاجة بحاجة هذوك الحوايج ديالي. Ce soir il ne me parlait pas هاد النهار هذا ما هضروا لياش هادوك الحوايج اللي عندي تماك. Il gisait inerte maussade un peu hostile ça veut dire ما داوهاش فيا وكيبانو قباح قباح من جهتي. Il avait perdu leur pouvoir magique et devenait méfiant فقدوا هاد الحوايج ديالي فقدوا ديك القدرة السحرية ديالهم. et devenait méfiant ça veut dire ما بقاوش كيعرفوني secret ولاو بحال عندهم شي سر مخبيين. Je les remets dans leur boîte عاود جريتهم في لا بواط ديالي. une fois le couvercle rabattu فاش سديت عليهم لا couvercle داك الغطا ديالهم ils se réveillèrent dans le noir pour célébrer à mon insu à des jeux fastueux et délicats. في الليل عاود فاقوا وبقاو كيلعبوا بوحدهم. Ils ne savaient pas dans leur ignorance que les parois de ma boîte à merveille ne pouvaient résister à ma contemplation. وما عارفينش ils ne savaient pas dans leur ignorance وما عارفينش باللي les parois de ma boîte باللي في جنبات ديال العلبة العجائب ديالي ما يقدروش يقاوموا التأملات اللي كنت كندير فيهم يعني ما يقدروش يديروا شي حاجة بلا بيا. لو سونس المعنى ديالها. Mon innocent cabochon de verre grandit داك الغطاء ديال الدجاج كبر se dilata ولا ضخم atteignit des proportions d'un palais de rêve ولا على شكل قصر ديال الأحلام. صغنا d'étoffes précieuses ولبس bien sûr قماش précieuse غني. les clous هما bien sûr هما المسمر. les boutons de porcelaine والصديف ديال الفخار. les épingles هما المساسك. les perles changées en princesse et les perles changées en princesse ودوك المجوهرات هذوك الصدافي وداك الشيء تحولوا على شكل اميرات en esclave وشي وحدين تحولوا على شكل عبيد. en jouvenceaux pénétrèrent dans ce palais ودخلوا bien sûr في هذاك القصر اللي ولات هذيك البطونه. هاد السيد راه راه بحال اللي مدردس شويه في عقله كيكذب مع العيال. راه بيان سور هذاك الشيء عنده علاش عنده كوم سا. joueur de douce mélodie وبداو بيان سور de douce mélodie ça veut dire بداو كي بيان سور كي يلعبوا اغاني هادئه. se nourrir de mets raffinés organisèrent des séances d'escarpolette volèrent dans les arbres وبداو كيطيروا هذوك الصدايف وداك الشيء بداو كيطيروا بين الاشجار pour en croquer les fruits باش يحيدوا الثمار ديال دوك الاشجار. c'est bien. disparurent dans le ciel sur l'aile du vent en quête d'aventure. disparurent واحد شويه اختفوا في السماء بحثا en quête d'aventure بحثا عن مغامره. j'ouvris la boîte avec d'infinies précautions afin de jouir plus intensément du spectacle. ومشيت فتحت ديك العلبه عاود بشويه باش نراعي باش نشوف واش كيديروا. l'enchantement disparu وكاع داكشي اللي كان اختفى يعني فاش فتح عليهم هما رسا. se trouvait simplement un cabochon de verre ولقيت فقط cabochon de verre ديال الزاج des boutons صدايف des clous مسامر sans âme بدون روح et sans mystère بدون متعه وبدون مغامره وبدون احساس. cette constatation هذه الملاحظه في cruelle ولات مرعبه انهم فاش كيسد عليهم كيتحولوا دي ميستير كيتحولوا لدي ميرفي عجائب ولكن فاش كيجي يفتح لهم كيرصا. ما مير سورفان الوالده جات بارلا دو فاتيك كتهضر بالعيا مون منا دورمير وداتني الناس. شابيتر 4 نوقفوا الشباب هنايا بيان سور on s'est arrêté